يۇقىرىقى لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 17-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. مۇمكىن بولمىدى. سايلام ئەمەلدارلىرى سايلىغۇچىلار تىزىملىكىدە پەيدا بولغان مەسىلىلەرنى بىر تەرەپ قىلالماي، بىر تەرەپ قىلماي، كەچۈرۈڭلار، يۇقىرىقى ئەھۋاللار تېخىمۇ ئېغىرلىشىپ كەتتى. ئۇنىڭ ئۈستىگە كراكلىن ناھىيەسىدە ئىككى نەپەر تېخنىك خادىم مۇنداق بايقىدى: بېلەت تاشلاش پونكىتىدا يېرىم كېچىدە بىر قىسىم سايلام بېلەتلىرى تۇيۇقسىز يوقىلىپ كەتتى. پىرېزىدېنت ترامپ سايلام گۇرۇپپىسى بېلەت تاشلاش ماشىنىسىنى تەكشۈرۈشنى تەلەپ قىلغاندا رەت قىلىندى. دەلىللەر بويىچە تەكشۈرۈلمىدى. ئۇنىڭدىن باشقا يەنە تەكشۈرۈش جەريانىدا بەزى گۇرۇپپىلاردا مۇكاپات بېرىش، سوۋغا تەقدىم قىلىش، تېلېۋىزور، ماددىي بۇيۇملارنى بېرىش قاتارلىق قانۇنسىز پارا بېرىش يوللىرى ئارقىلىق سايلىغۇچىلارنى بېلەت تاشلاتقۇزدى. پىرېزىدېنت ترامپ سايلام گۇرۇپپىسى تەكشۈرۈش جەريانىدا كراكلىن ناھىيەلىك ھۆكۈمەت ئەمەلدارلىرىنىڭ ۋە پوچتا ئىدارىسىنىڭ، كەچۈرۈڭلار، پوچتا ئىدارىسىنىڭ توسقۇنلۇقىغا ئۇچرىدى. ئەرز قىلىنغاندىن كېيىن، شتاتلىق ئەمەلدارلار ۋە ئەدلىيە مەھكىمىسى كېچىكتۈرۈپ تەكشۈردى. باشقا گۇۋاھلىق بەرگۈچىلەر، تۈنۈگۈن كېڭەش پالاتاسىدا پېنسىلۋانىيە شتاتلىق ئاۋام پالاتا ئەزاسى فرانسىس رايان گۇۋاھلىق بېرىپ مۇنداق دېدى: بۇ شتاتتا بۇ يىل پوچتىدىن بېلەت ئەۋەتىش سىستېمىسىدا مەسىلىلەر تولۇپ تاشتى. ئوخشاش بولمىغان رايونلاردا سايلىغۇچىلار ئوخشاش بولمىغان مۇئامىلىگە ئۇچرىدى. سايلامدا جىنايەت سادىر قىلىش مۇمكىنلىكىنى كەلتۈرۈپ چىقاردى. ئۇ ئالاھىدە تىلغا ئېلىپ مۇنداق كۆرسەتتى: 11-ئاينىڭ 4-كۈنى تاپشۇرۇپ ئالغان ستاتىستىكىلىق ھۆججەتتە، پېنسىلۋانىيە شتاتىدا ئېچىۋېتىلگەن ستاتىستىكا پونكىتىدا 310 مىڭ پارچە پوچتىدىن ئەۋەتىلگەن بېلەت سانالغان ئىدى. لېكىن 11-ئاينىڭ 2-كۈنى تەمىنلىگەن خەۋەردە 270 مىڭ پارچە دېيىلگەن. 270 مىڭ پارچە دېيىلگەن، بىز 400 مىڭ، 310 مىڭنى سانىغان ئىدۇق دېمەكچى. يەنە 400 مىڭ پارچە بېلەتنىڭ پەرقىمۇ ھازىرغىچە ئېنىقلانمىدى. دۆلەت مەجلىسىدە تۇنجى قېتىم سايلام توغرىسىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنى دىققەت تارتىۋاتىدۇ. سېناتور جوش خاۋلى مۇنداق كۆرسەتتى: گۇۋاھلىق بېرىش يىغىنىدا ئوتتۇرىغا قويۇلغان دەلىللەردىن مەن پايدىلىنىمەن. بۇنىڭدىن پايدىلىنىپ، 1-ئاينىڭ 6-كۈنى كېڭەش پالاتاسى ۋە ئاۋام پالاتاسىنىڭ بىرلەشمە يىغىنىدا سايلامنىڭ نەتىجىسىگە خىرىس ئېلان قىلىمەن. گۇۋاھلىق بېرىشنى تەشكىللىگەن سېناتور جونسون مۇنداق كۆرسەتتى: گۇۋاھلىق ئېلىشتىن مەقسىتىمىز سايلام جەريانىدىكى گۇمانلىق نۇقتىلارنى ئازايتىشتىن ئىبارەت. بۇ قېتىمقى سايلامغا مۇناسىۋەتلىك بولۇپلا قالماستىن، كەلگۈسىدىكى سايلاملارغا مۇناسىۋەتلىك. دېمەك، گەپ مۆتىدىل چىقىۋاتىدۇ بۇ سۆزنىڭ. تون ۋە ئاۋاز تونى، ئىنتوناتسىيەسىدىن بىر پىكىرنى تەسەۋۋۇر قىلالايسىلەر، ۋەتەنداش. نۆۋەتتە كەم بولغاندا ئاۋام پالاتاسىنىڭ تۆت نەپەر ئەزاسى ۋە يېڭى سايلانغان ئەزالىرى بىرلەشمە يىغىن مەزگىلىدە تەۋرىنىپ تۇرغان شتاتلاردا سايلىغۇچىلار تاشلىغان بېلەتلەرگە قارشى تۇرۇشقا ۋەدە بەردى. تۆت نەپەر سېناتور بۇ مەسىلىدە ئېچىۋېتىلگەن پوزىتسىيە تۇتتى. دېمەك، كېڭەش پالاتاسىدا 12-ئاينىڭ 16-كۈنى ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنى، يەنى سايلام جەريانىدا كۆرۈلگەن ئالدامچىلىق ۋە ساختىپەزلىك دېيىلگەن مەسىلىلەر بويىچە كېڭەش پالاتاسىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق يىغىنى ئالتە نەپەر كىشى يۇقىرىقى دەلىل ۋە پاكىتلارنى كۆردۈڭلار. ئەمدى بۇنىڭ يېقىندىن بېرى قانۇنغا ئەرز قىلدى جۇلىيانى ئادۋوكات. مەسىلەن، ئادۋوكات لىن ۋۇد مۇنداق دېدى. مەسىلەن، ئادۋوكات سىدنى پاۋېل مۇنداق دېدى. ئۇلارنىڭ ماتېرىيالى مۇنداق بولدى دېگەن سۆزلەر پارچە-پارچە ئىدى. ھازىر ئەمدى خۇلاسىلاپ كەلگەندە بۇ ئالتە نەپەر كىشى، بۇنىڭ ئىچىدە قانۇن ئەمەلدارلىرى كۆپى دېگەندەك، تۈنۈگۈن 16-كۈنى دۆلەت مەجلىسىنىڭ كېڭەش پالاتاسىدا سايلامدا كۆرۈلگەن مەسىلىلەر مۇشۇ دەپ ئېغىزغا ئېلىپ تۇرۇپ گۇۋاھلىقتىن ئۆتتى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئاندىن بىرىنچى لېكسىيىمىزدە نېمە دېدۇق؟ جۇڭگونىڭ ئامېرىكىگە سىڭىپ كىرىشى مەسىلىسى. كالىفورنىيەگە سىڭىپ كىرگەنلىكى، ئۇ يەردە دېموكراتلار پارتىيىسىگە سىڭىپ كىرگەنلىكى، ئاخىرىدا بۇ پارتىيەگە زىيان-زەخمەت يەتكۈزگەنلىكى توغرىسىدا سېناتور جوش خاۋلى ناھايىتى چىرايلىق سۆزلىدى. مەن ئويلايمەن، بۇ ئىككى قېتىملىق دۆلەت مەجلىسىنىڭ، يەنى كېڭەش پالاتاسىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش ۋە كېلەر يىلى گۇۋاھلىق بېرىشكە تەييارلىق قىلىش، مەسىلەن، جوش خاۋلىنىڭ گېپىچە، كېڭەش پالاتاسىدىكى جۇڭگونىڭ جاسۇسلۇق پائالىيىتى، ئاندىن ئامېرىكىغا سىڭىپ كىرىشى، مۇشۇلارنىڭ ھەممىسى، مەن ئويلىدىم، بۇ سەزگۈر مەسىلىلەر. مۇشۇنىڭغا قارىغاندا، بۇ سەزگۈر مەسىلىلەر يىلنىڭ ئاخىرى، بۈگۈن 17 بولسا، 13 كۈن قالدى، يىل ئاخىرى تۈگىدى دېگەن گەپ. بۇ كېلەر يىلى ئۈچۈن تەييارلىقمۇ قانداق؟ مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كېلەر يىللىق سىياسىتى مۇشۇ يول بويىچە ماڭامدۇ قانداق؟ مانا مۇشۇ مەسىلىلەرنى ۋەتەنداشلارنىڭ تەسەۋۋۇرىغا ئېلىشىنى ئۈمىد قىلىمەن.